قومن جا سردار، قومون وڃي انهن پنهنجي سردارن وٽ آڏو ڍرنديون هل، پر قومن جا سردار ايندا آهن قمبر واري سائين جي آڏو هٿ ٻڌي چوندا آهن، سهڻا تون وري اسان جو به سردار آهين. الله وري هڪڙو ڪم اهڙو ڪري ڏنو اسان توهان سنين کي، رب ڪريم هڪڙو ماڻهو موڪليو منهنجي مرشد وٽ، اهڙو ماڻهو جنهن سڄي دنيا ڏٺي. سبحان الله. اهڙو ماڻهو جنهن سڄي دنيا ڏٺي هئي ۽ اهڙو ماڻهو جنهن ماڻهوء جو عقل سڄي دنيا مڃي پئي، جنهن جي علم کي اري مسلمانن ته ڇا غير مسلمن سلام پئي ڪيو. اري اها محترمه بينظير ڀٽو هئي جنهن جا ليڪچر ها ڪافرن جي يونيورسٽين ۾، آمريڪا جي يونيورسٽين ۾، آڪسفورڊ جي يونيورسٽين ۾، ليڪچر هلندا ها ۽ ڪافر ڪن ڏئي انهي مائيء جو ليڪچر ٻڌندا ها ته ههڙي سيبتي عورت جنهن کي خدا ههڙو علم ۽ عقل ڏنو آ، اها عورت گهمندي آئي، دنيا کي ڏسندي آئي، غير مسلم به ڏٺئي، مسلمانن جا ملڪ به ڏٺئي، مسلمانن جا پير عالم به ڏٺئي، پر جنهن مهل قمبر وارو پير جو ڏٺئي ته اچي پٽ تي ويهي رهي. سبحان الله سبحان الله سبحان الله. ڇا؟ پٽ تي ويهي رهي. خدا جي ذات جو قسم آ مان پاڻ محترمه بينظير ڀٽو جي جلسي ۾ لاڙڪاڻي واري ۾ جلسي ۾ اسٽيڊيم ۾ ويٺو هيس مان هڪڙي قوم جي سردار جو نالو نه ٿو کڻان متان ڪاوڙجن باقي توهان مووي کولي وڃي ڏسو ته بينظير صاحبه هن ڪرسي تي ويٺي آ هڪڙو سردار تقرير ڪرڻ ٿو اچي ڊائس هيڏانهن لڳل آ تقرير واري آيو، جڏهن مهل محترمه جي آڏو لنگهيو ته والله بالله ته ڪنڌ هيٺ ڪري لنگهيو ته متان ڪاوڙجي پوي، سڀاڻي مون کان ايم اين اي يا ايم پي اي واري اها جيڪا آهي سا ٽڪيٽ ڦري وٺي. اري جيڪي انهي عورت جي آڏو هيا قومن جا سردار پر ڪنڌ هيٺ ڪري پيا لنگهن. اها عورت آئي عقلمند، سياڻي، سيبتي، جڏهن ته منهنجي مرشد سو دفعا جواب به ڏنو ته آئون سياست ڪندو ئي ناهيان نه وري ڪنهن سياست واري جي سپورٽ ڪندس ته محترمه به چوي سائين مان توڏي وونٽن جي لاء نه آئي آهيان مان ته ان لاء آئي آهيان ته تون دعا ڪر هٿ کڻ ته اسان جو ملڪ پاڪستان بچي. سبحان الله سبحان الله. مسلمان ڀاء اهڙي عقلمند عورت جيڪا پٽ تي ويهڻ ان جي لاء وڏو مسئلو هيو. ڪڏهن ڪنهن دنيا ۾ ڪنهن به ماڻهوء جي آڏو اها عورت پٽ تي نه ويٺي. وڏي سرڪردي، وڏي سيبتي، رعب تاب واري عورت هئي. منهنجا سهڻا هي ته عورتون، ڪيئي سردار اهڙا قومن جا، ماڻهن جا، الائي ڪهڙا ڪهڙا منهنجي سهڻي قمبر واري جي آڏو اچي هيٺ ويهي رهندا آهن. اهڙو خدا رعب ڏنو آ ڇو خبر ٿي؟ اري بادشاهن کي به خبر آ ته بادشاهي ظاهر اسان جي آ حقيقت ۾ قمبر وارو.